خراب تھی تش کے پر جوڑا ما دے پر کور کے نو ائے ما دا گورا گوند گوند دا لگ لگ مدد تو کہ ان شاء اللہ کئی لے گئے مدد پر کئی نہ پر جوڑا تے تے پلے وی کا گورا او کپری کی مزخ چکر کبھی نا
Basta.